تن سے کیا اس مشابت کرمس پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم ہس پہ نظر یہ شو مرد اسد مانز گومت لاغان یہ نظر پہ پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم سو سخت باریک حیران گزران کام مرد کرے مستوراتن سے مشابت اوے کرے تمن مردن متعلق لعنت کے الفاظ استعمال یم مردن سے کرن مرد اسد مستوراتن سے مشابت یا مستورات اسد مردن سے مشابت یاز گومت اس شہر کا نقشہ ہی الٹا نظر آتا ہے لڑکی نظر آتی ہے تو لڑکا نظر آتا ہے ہاں امس مخنس کو نظر ترویت ون ان کیا لاجمس مز یہ کرون مدینہ دور مدینہ دور صحابو یل و شرارت خز رسول اکرم سسن ام کیا مز لاجمس مان مردس اجازت صرف ریشس بے کلس بلکہ گس لاگ یہودین گس مخالفت کریں یمس سفید گس ریش سو گس مز